کیچ ءِ دمگ مرچی بلیدہ کوشک ءَ مرحوم کہدہ خدا بخش ولد میرگل ءِ تعزیت ءَ انسداد منشیات کمیٹی ءِ چیئرمین بلیدہ زامران ءِ حاجی برکت بلیدئی اور واجہ برکت بلوچ، چکے درگت ءَ ساڑی ات لالا بشیر اور کریم بخش کیبی، حاجی عبداللہ، حاجی الہی بخش، امتیاز بلوچ۔ اے درگت ءَ حاجی برکت بلیدئی ءَ اور برکت بلوچ ءَ اے گوشت کہ مرحوم ءَ را اللہ تعالیٰ جنت الفردوس نصیب بکن۔ چمدندیں ما وتی وہد ءُ پاس ءَ ہلاس کننت۔ کیمرہ مین ءِ ہمراہی ءَ گوں فیصل رحیم، کوش پلس، کوشک۔